Supreme court practice and procedure act خلاف درخواست تي ٻڌڻي اڄ ٿيندي. چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ اٺ رڪني لارجر بينچ درخواست تي ٻڌڻي ڪندي. Justice Ijaz ul Hassan, justice Munib Akhtar, justice Mazhar Naqvi, justice Muhammad Ali Mazhar, justice Ayesha, justice Hasan Azhar ۽ justice Shahid Waheed شامل. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سنڌ ڪابينا جو اجلاس 10 جون تي طلب ڪري ورتو، سنڌ ڪابينا جي اجلاس ۾ بجيٽ جي منظوري ورتي ويندي. سنڌ هاء ڪورٽ ۾ ڪياماڙي جي ڳوٺ علي محمد لغاري ڳوٺ ۾ زهريلي گئس سبب فوتگين واري ڪيس جي ٻڌڻي، آء جي سنڌ غلام نبي ميمڻ عدالت ۾ پيش، عدالت لاشن جو پوسٽ مارٽم ڪرڻ کانپوء ڪيس بند ڪرڻ واري معاملي تي سخت ڪاوڙ جو اظهار ڪندي آء جي سنڌ کي طلب ڪيو هو. پي ٽي I chairman خلاف توشا خانه ڪيس جي ٻڌڻي اسلام آباد جي ڊسٽرڪٽ اينڊ سيشن ڪورٽ جي ايڊيشنل سيشن جج همايون دلاور ڪيس جي ٻڌڻي ڪئي. تحريڪ انصاف چيئرمين جو وڪيل خالد يوسف عدالت ۾ پيش، عدالت وڪيل کي هاء ڪورٽ جي ڪارروائي کان آگاهه ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. 2014 ۾ رياست خلاف نافرماني جو اعلان ڪنهن ڪيو هو؟ زمان پارڪ ۾ ويهي وڳوڙن جي سازش ڪئي وئي، صرف وڳوڙين ۽ وڳوڙين کي هوشي ڏيندڙن خلاف ڪارروايون ڪيون پيون وڃن، هي چون ٿا ته ساڻن سياسي ورڪرز وارو ورتاء ڪيو پيو وڃي، هن شخص پنهنجي گرفتاري کي ريڊ لائين قرار ڏنو، ڇا اها سياست آهي؟ وفاقي گهرو وزير راڻا ثناء الله جو بيان. آزاد ڪشمير جي قانون ساز اسيمبلي جي تڪ ايل 15 باغ ٽو ۾ مڪاني چونڊ لاء پولنگ جو وقت شروع، پولنگ بنا ڪنهن وقفي جي شام 5 وڳي تائين جاري رهندي، Noon league, P T I ۽ peoples party ۾ سخت مقابلو، مڪاني چونڊ اڳوڻي وزيراعظم سردار تنوير الياس جي عدالتي فيصلي ۾ نااهلي جي نتيجي ۾ خالي ٿيل سيٽ تي ٿي رهي آهي. محرابپور ۾ اڻڄاتل هٿياربندن گوليون هڻي نوجوان کي قتل ڪري ڇڏيو، اطلاع ملڻ تي محرابپور پوليس نوجوان جو لاش رورل هيلٿ سينٽر آندو، ڄامشورو ڦاٽڪ تي هٿياربندن جي فائرنگ ۾ نوجوان قتل، ڪوٽڙي واسي 26 ورهين جي نذير بروهي کي موٽر سائيڪل تي سوار ٻن هٿياربندن گوليون هڻي قتل ڪيو، هٿياربند نوجوان کي قتل ڪرڻ کانپوء فرار، مقتول جو لاش لمس اسپتال منتقل، سيوهڻ جي لال باغ اڙهل ٽريل مان هڪ اڻڄاتل نوجوان جو لاش هٿ آيو. مٺياڻي ۽ ڀرپاسي وارن علائقن ۾ مليريا ۽ ٻين بيمارين تي ضابطو نه آيو، مليريا وگهي سومرا محلا جو رهواسي نينگر فوت ٿي ويو، صحت کاتي هيل تائين مختلف بيمارين تي ضابطو آڻڻ لاء ڪوبه قدم نه کنيو. ۽ اڏيرو لال ويجهو ڪار ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، رٽائرڊ استاد فوت ٿي ويو، پوليس اهلڪار خميسو ڏاهري جو لاش اسپتال پهچايو.